عباس علي ڪاڏي وئين اهو ڪو رابطي ۾ ئي نه. السلام عليڪم يا علي مدد رابطي ۾ نه آياسين ڀائو اهي مال جي چنتا جي پويان آياسين وياسين دڪان تي وا بوء گهڻي آ مڻ چي وا 14 سو روپيا ابا 14 سو روپيا ته مڻ بوء جو ڏٺم ته سوا گاري جهڙو اڌ ڪارو اڌ هو ملاوٽ ڪيو معنيٰ ڪم کي ٺپيو ويٺا آهن ابا بوء هاڻي مجبوري هڪڙي دڪان تي آهن ته به اهو ئي بوء ٻئي تي آهن ته به اهو ئي بوء هن تي آهن ته به اهو ئي بوء بوء بس اهو رکيو ويٺا آهن بس وٺو وٺان 14 سو روپيا مون 14 سو روپيا ابا ڪتر ڪيئن آ 5 سو روپيا سو به برسينگاري سائي هو آ ڪيئن آ ساڍا ٽي سو روپيا سڪا ڪانا ڪي ڪم جا ئي ڪون ڪاڇي ۾ پيا رلن هتي آ 5 سو روپيا مڻ الائي ڇا آهي هي چڪر اسان ته هڪڙي حڪومت اسان کي تباهه ڪري ڇڏيو گهر ٻر هر شي وئي ڪجهه ئي نه ڪيون اعلان ڪري بس ڦٽي ڪري ڇڏيون ڪو ٻيو ته ڪجهه ئي ڪونه ڪيون. پيسا جو ملي چون ٿا فوج جي سروي وارا. نه نه سروي وارا نه ڪو ڏوڪڙ مليا نه ڪو ڪا شي ملي ئي ڪونه فوج سروي ڪري وئي پويان لڻو ئي ڪونه مئا يا بچا. اهي به ڪونه ملي. نه نه ڪا شي ڪانه هي حڪومت ئي ائين ئي آ. ڇا ٿيو آهي هن حڪومت کي. هن حڪومت کي جيڪو آ نه پنهنجي کاڌي جي گهڻي آ خزانو خالي ٿي ويو ته ان کي ڀرين نه پنهنجا وڏيرا چڱا مڙس پيٽ ڀرين ٿورا.